السلام عليكم. محاضرتنا النهاردة بعنوان Anterior Abdominal Wall. أول حاجة معانا الـ Objectives بتاعتنا: Identify bony and surface landmarks of the anterior abdominal wall, Enumerate 9 regions of the anterior abdominal wall, Describe structure and layers of the anterior abdominal wall. ومن ضمن الـ Layers دي هنتكلم على الـ Muscle Layer. محتاجين نعرف في المصل الـ Origin والـ Direction of Fiber والـ Insertion والـ Nerve Supply والـ Function of each muscle. بعد كده نتكلم على الانجوينال ليجامنت، describes the anatomy of the inguinal ligament. كان نتكلم على البلاد سبلاي اند نيرف سبلاي اوف ذا انتيرير ابدومينال وول. واخر اوبجيكتيف معانا هو illustrate the lymph drainage of the anterior abdominal wall. نبتدي باول اوبجيكتيف معانا اللي هو البوني لاند ماركس اوف ذا انتيرير ابدومينال وول. ده السكيلتون، ده السكيلتون اوف ذا ثوركس، ودي الهاب بون زي ما اخدته في المديول بتاع اللور ليمب. عايزين نعرف ايه في البوني لاند ماركس بالنسبه للابدومين. البون اللي في النص دي اسمها استيرنم استيرنم استيرنم. الاسترنم عباره عن 3 بارس، انا محتاجه منهم اللاست بارت ده اللي بنسميه زيفايت بروسيس. زيفايت بروسيس، this is the زيفايت بروسيس. This is the body of the sternum. Between sternum and زيفايت بروسيس في junction او joint. This junction بنسميه زيفي external junction. عشان كده محتاجين نعرف الجزء ده اسمه زيفايد بروسيس. زيفايد بروسيس. طيب اللي قدامنا دي اللي عامله articulation مع الاسترنم دي الريبس. محتاجين نعرف الكوستال مارجن. بشاور عليه ده كوستال مارجن. الكوستال مارجن formed by the seventh ribs. seventh rib. seventh rib articulate here at the zephy external junction. 7th rib, 8th rib, 9th rib, and 10th rib. So this is the costal margin formed by the costal cartilage of the 7th, 8th, 9th, and 10th rib. So this is the costal margin, this is the costal cartilage of the ribs, and this is the ribs. طيب انتوا خدتوا الهيب بون في المديول اللي فات. This is the hip bone, this is one hip bone. And this is the other. The both hip bone articulates with each other at the midline at the symphysis pubis. This is here the symphysis pubis. The symphysis pubis. Okay. This is the pubic bone. Here this is the pubic crest. Pubic crest. This is the pubic tubercle. Pubic tubercle. Here this is the anterior superior iliac spine. Anterior superior iliac spine. And this is the iliac crest. Iliac crest. Again, what is the bony landmarks? Yes. Xiphoid process. This costal margin. The costal margin is formed by the costal cartilage of the 7th, 8th, 9th, and 10th rib. This is the hip bone. This is the iliac crest, anterior superior iliac spine, pubic tubercle, pubic crest, and here this is the symphysis pubis. So the important landmark is the xiphoid process, the costal margin formed by the costal cartilage of 7th, 8th, 9th, and 10th rib. We need to know the iliac crest, anterior superior iliac spine, pubic tubercle, pubic crest, and symphysis pubis. What about the surface landmark? This is the anterior abdominal wall. The first landmark present anterior abdominal wall here, the umbilicus. The umbilicus, the umbilicus, دي الامبليكس او السرة موجودة في middle of the anterior abdominal wall. This is the umbilicus, umbilicus. لو رسمنا خط من عند اللور end of the xiphoid process ونزلنا passing by the umbilicus لحد تحت لحد السيمفيسس بيوبس هير، ده السيمفيسس بيوبس. الخط ده بنسميه لينيا البا، لينيا البا او الخط الابيض. الخط ده اكستندنج من الزيفايد بروسيس لحد البيوبيك تيوبركل باسنج باي ذا امبيليكس. لو رسمنا خط تاني لاترالي كيرفد لاين، كيرفد لاين لاترالي بيمثل اللاترال بورتر اوف ذا ريكتس ماسل. هناخد الريكتس ان ديتيلز المحاضره الجايه. الخط ده اللي هو اللاترال بوردر اوف ذا ريكتس ماسل
بنسميه لينيا سيميليونيرس، لينيا سيميليونيرس. ده الكوستال مارجن، الكوستال مارجن بنرسمه ازاي؟ من الزيفايت بروسيس هير بنرسم الكوستال مارجن، كوستال مارجن. طيب تحت هنا بنلاقي الانتيريور سبيريور الياك سباين. لما احط ايديا على جنبي اول عظمه بتقابلني فوق خالص دي الانتيريور سبيريور الياك سباين، انتيريور سبيريور الياك سباين. لو مشينا معاها باكورد على البون هنلاقي الالياك كريست، الياك كريست. لو نزلنا لقدام في الميد لاين في السيمفيسس بيوبس، في منه البيوبك كريست والبيوبك تيوبركل. الخط اللي بنرسمه بتوين الانتيريور سبيريور الياك سباين والبيوبك تيوبركل، الخط ده اللي هو عند تانية رجليا مع الابدومين، الخط ده بنسميه انجواينال ليجامنت، انجواينال ليجامنت. اوكي تاني السيرفس لاند مارك ده مين؟ يس كوستال مارجن ده مين؟ يس زيفايد بروسيس. لو نزلنا داون بخط لحد السيمفيسس بيوبس هنا يبقى مين الخط ده؟ لينيا البا. الامبورتنت لاند مارك دي مين؟ امبليكاس، امبليكاس. هنا في انتيريور سوبيريور الياك سباين، الخط ده انجواينال ليجامنت، انجواينال ليجامنت. هنا في بيوبيك تيوبركل وجنبيه بيوبيك كريست. دي السيرفيس لاند ماركس اللي محتاجين نعرفها في الابدومين. تاني this line اسمه costal margin، الخط اللي في النص لينيا البا. اللاترال لاين ده لينيا سيميليونيرس، الخط ده adjunction of the side مع الابدومين والبلفس، دي inguinal ligament، inguinal ligament. طيب في خطين تانيين، حاجه اسمها الارك اوت لاين. الارك اوت لاين هناخده المحاضره الجايه مع الريكتا الشيس. اوكي وفي هنا حاجه اسمها المكبيرني بوينت او المكبيرني انسجن. المكبيرني بوينت او المكبيرني انسجن ده is very important incision، ده اللي بندخل بيه عشان نعمل عمليات الابنسكتومي او عمليات الزايده. لو رسمنا خط من عند الانتيريور سبيريور الياك سباين، ده الانتيريور سبيريور الياك سباين، ومشينا بيه ترانسفيرس لحد الامبلايكس هنا اهو امبلايكس، وخدنا الجنكشن بتوين اللاترال 1 ثيرد والميديال 2 ثيرد، هنلاقي هنا في النص بوينت بنسميها ماكبيرنس بوينت. ماكبيرني اسم العالم اللي وصف البوينت دي، ماكبيرنس بوينت. ولو عملنا عليها انسجن عشان زي ما قلنا نوصل للابندكس بنسميه ماكبيرني انسجن. طيب what about the regions of the anterior abdominal wall؟ عشان اوصف الاستراكشرز اللي موجوده inside the abdominal cavity، الاورجنز الحاجات اللي موجوده inside the abdomen، بنقسم الانتير ابدومينال وول انتو 9 ريجنز، بنقسمه لتسع مناطق من بره. اوكي طيب بنقسمه ازاي؟ بنقسمه بخطين فيرتيكال، تو لاينز فيرتيكال، ده 1 لاين وده ذا اذر لاين عليهم نمبرتين، دول فيرتيكال بالطول، وخطين هوريزونتال. اوكي احنا محتاجين نقسم الانتير ابدومينال وول انتو 9 ريجنز باي تو فيرتيكال لاين، ذيس از 1 اند ذيس از اذر. التو فيرتيكال لاين دول بنرسمهم ازاي علينا او على البيشنت؟ بناخد نقطه من فوق من نص الكلافيكل، احنا خدنا الكلافيكل بنرسم الميد كلافيكولار بوينت او بنرسم الميد كلافيكولار لاين، وبننزل بيه لحد ما نوصل للبوينت اللي بيقابل الانجواينال ليجامنت في الميد انجواينال بوينت هنا تحت. اللاين اللي رسمناه ده بنسميه لاترال لاين اللي هو باسس باي ذا ميد كلافيكولار بوينت. اوكي رسمنا واحد رايت وواحد ليفت، محتاجين نرسم كمان تو هوريزونتال لاينز، تو هوريزونتال لاينز. هنبص على اللاين اللي مكتوب عليه نمبر 9 ده، اللاين ده اهو ده اللي انا مش ماشيه بيه ده اللي هو نمبر 9 ده، ده بنسميه ترانس بايلوريك بلين، ترانس بايلوريك بلين. ترانس بايلوريك بلين ده امبورتنت لاين ان ذا ابدومين. اوكي وهو باسس باي ذا تيبس اوف ذا ناينث كوستال كارتلج، زي ما قلنا ده الكوستال مارجن والريب اللي ماسك عند الزيف ستيرنال جانكشن ده رقم 7، 7 كوستال كارتلج تحتيه 8 تحتيه 9، ده التيب اوف ذا ناينث كوستال كارتلج، التيب اوف ذا ناينث كوستال كارتلج.
التاب اوف ذا ناينث كوستال كارتريدج دي لو رسمت من عندها لاين، اللاين ده اللي هو نمبر 9 بسميه ترانس بايلوريك بلين، يعني اللاين اللي معدي بالبايلورس اوف ذا ستومك. الترانس بايلوريك بلين از فيري فيري امبورتنت لاين في الابدومين، وهناخده ان ديتيلز مع كل محاضره في محاضرات الابدومين، لانه بتحصل عنده ايفنتس مهمه قوي قوي، زي مثلا الاند اوف ذا سباينال كورد، زي مثلا الفاندس اوف ذا جول بلادر، زي البايلورس، وحاجات تانية كتير هنجمعهم طول ما احنا ماشيين في محاضرات الابدومين. اللاين اللي انا قلت عليه ده اللي هو الترانس بايلوريك بلين او نمبر 9 ده بيعدي بالفرتبرال ليفل، الانتر فيرتبرال ديسك بتوين L1 و L2. طيب اللاين ده مش معانا، مش هنقسم بيه الابدومين، بس انا قلت الاول عشان هو مهم قوي، يعتبر هو من اهم اللاينز اللي موجوده في الابدومين. اوكي، طب ايه التو فيرتيكال لاينز اللي هنقسم بيهم الناين ريجونز اوف ذا انتير ابدومينال وول؟ اول واحد معاهم اللي هو رقم 8 ده، لو مشينا مع رقم 8 ده هنلاقيه معدي تحت الكوستال مارجن، تحت يعني سب وكوستال لاين، نسميه سب كوستال لاين، سب كوستال لاين، سب كوستال لاين ده لاين بنرسمه من عند نهاية الكوستال مارجن اللي هو نمبر 8. اللاين الفيرتيكال التاني اللي هو نمبر 7، نمبر 7 ده معدي بالتيوبيركل اوف ذا ايليك كريست، تيوبيركل اوف ذا ايليك كريست، فبنسميه ترانس تيوبيركلر لاين، ترانس يعني بيعدي ترانسفيرس، تيوبيركلر يعني وصل ما بين التيوبيركل اوف ذا ايليك كريست، اتفقنا ده كده الايليك كريست، وده الانتيير سيفير ايليك سباين، في بعديه على طول تقريبا ب 5 سنتي التيوبيركل اوف ذا ايليك كريست، فاللاين اللي بنرسمه ده بنسميه ترانس تيوبيركلر لاين. كده رسمنا تو لاينز هوريزونتال وتو لاينز فيرتيكال، الفيرتيكال نمبر 10 رايت وليفت لاترال لاين او ميد كلافيكولار لاين، والهوريزونتال نمبر 8 وسط الكوستال لاين، ونمبر 7 اللي هو الترانس تيوبيركلر لاين. طب اللاينز دي عملت ايه؟ قسمت الانتيير ابدومينال وول انتو 9 ريجون، 9 ريجونز. اوكي، ناخد الريجونز دي في الميد لاين 3 وعلى الرايت سايد 3 وعلى الليفت سايد 3، ناخد اللي موجودين في الميد لاين. اول ريجون دي اللي عليها رقم 1 واللي معدي في نصها الترانس بايلوريك بلين، الريجون ده بنسميه ايبي يعني فوق جاستريا، ايبي جاستريا، ايبي جاستريك ريجون، ايبي جاستريك ريجون، او بنسميه ايبي جاستريا. وان شاء الله في محاضرات الابدومين هناخد ايه الاستراكشرز اللي موجوده او ريليتد في الايبي جاستريا. يعني لو بصينا هنا هنلاقي مثلا لو قلنا ده الابيجاستريم موجود في الاستومك، موجود في الاستومك اهو جزء من الاستومك، موجود في جزء من الليفر، فالبيشنت لو جه عنده مثلا بين الابيجاستريم تمام نقول ده ريليتد مثلا للاستومك او الكارديا اوف ذا ستومك. اوكي، فده بنسميها نمبر 1 ابيجاستريك ريجون او ابيجاستريم. الريجون نمبر 2 حوالين الامبليكس فبنسميها امبليكال ريجون، امبليكال ريجون. لو بصينا الناحيه دي هنلاقي معدي فيها اللي ماشي بالعرض ده بنسميه ترانسفيرس كولون، ترانسفيرس كولون معدي فيه الامبليكال ريجون. لو بصينا تحت هنا الاريا نمبر 3 دي بنسميها هايبو يعني تحت، هايبو جاستريام، هايبو جاستريام او هايبو جاستريك ريجون. ولو بصينا برضو هنا هنلاقي موجود فيها السيجمويد كولون، والكلام الكونتنتس دي هناخدها مع محاضرات الابدومين ان ديتيلز. نقول تاني الريجونز in the midline from above downward، من فوق في الميدلاين في الإبيجاستريام، تحتيه umbilical region، تحتيه hypogastric أو hypogastrium hypogastric region. طيب الرايت والليفت زي بعض، الرايت والليفت زي بعض، يعني عندي اللي أنا واقفة فيها بالسهم دي بسميها رايت هايبو يعني تحت كوندريام، رايت هايبوكوندريام تحت الضلوع، رايت هايبوكوندريام يعني تحت الضلوع. طب الناحيه دي سميها ايه؟ سميها ليفت هايبوكوندريام، يبقى رايت هايبوكوندريام وليفت هايبوكوندريام. طيب نمبر 5 دي بنسميها رايت لامبر ريجون، رايت لامبر ريجون، وهنا على الليفت سايد بنسميها ليفت لامبر ريجون، ليفت لامبر ريجون. طيب نمبر 6 دي بنسميها ايه؟ بنسميها رايت ايلياك ريجون او رايت ايلياك فوسه، رايت ايلياك ريجون او رايت ايلياك فوسه، وهنا بنسميها ليفت ايلياك ريجون او ليفت ايلياك فوسه.
والكونتنتس ظاهره قدامكم اهي، ان شاء الله هناخدها ان ديتيلز مع المحاضرات. اشهر الحاجات مثلا الليفر مينلي موجود في الرايت هايبوكوندريوم، السبلين هنا موجود في الليفت هايبوكوندريوم، وهكذا. الابندكس اهي اللي كلمنا عليها، الابندكس موجوده في الرايت ايلياك فوسطا، هي والسيكم اللي هو الاعور في الرايت ايلياك فوسطا، في الرايت ايلياك فوسطا. اوكي، نقول تاني 9 regions of the anterior abdominal wall. The anterior abdominal wall is divided into 9 regions by 2 horizontal and 2 vertical lines. The horizontal line زي ما قلنا the subcostal line the passing by the lower costal margin. ولو وصلناه posteriorly هنلاقيه واصل لحد third lumbar vertebra. Third lumbar vertebra. The transtubercular line أو transtubercular plane the passes through the tubercles of the iliac crest. ولو وصلناه posteriorly هنلاقيه واصل لحد الفورث لمبر فيرتبرا. فورث لمبر فيرتبرا. طيب الفيرتيكال بلينز عندنا رايت اند ليفت لاترال بلينز، قلنا هما اكستنشن للميد كلافيكولار لاينز، خط بنرسمه من نص الكلافيكل وبننزل لتحت لحد الميد انجواينال بوينت. الميد انجواينال بوينت اللي هي البوينت اللي في النص بين السامبس بيوبس اند انتيريور سبير اليك سباين. دول كده الفور لاينز، التو هوريزونتال اند تو فيرتيكال لاينز اللي بنقسم بيهم الانتيريور ابدومينال وول. طب ايه هي الريجنز؟ زي ما اتفقنا سنترالي او في الميد لاين في الايبيجاستريم، تحتيها امفاليكال، وتحتيها الهايبوجاستريم او اسمها الثاني سوبرا بيوبيك ريجن، عشان هي على طول فوق البيوبيك بول. سوبرا بيوبيك ريجن او هايبوجاستريك ريجن، سوبرا بيوبيك ريجن او هايبوجاستريك ريجن، الاثنين ذا سيم. طيب لاترالي على البوست سايد يبقى عندنا رايت وليفت هايبوكوندريوم، ورايت وليفت لمبر، وممكن نقول رايت وليفت لاترال، ورايت وليفت الياك ريجنز او الياك فوسي. دول كده ال 9 ريجنز اوف ذا انتيرير ابدومينال اور. زي ما اتفقنا في لاين مهم قوي في الابدومين بنسميه ترانس بايلوريك بلين، واحنا ماشيين في محاضرات الابدومين هنجمع الايفنتس ذات اوكير at the level of the transpyloric plane. الخط ده عنده حاجات كتيرة قوي مهمة لاند ماركس تحصل في الابدومين. طب ايه هو الخط ده؟ الخط ده midway between the zephyr sternum junction اللي قلناه and the umbilicus في النص ما بينهم، او midway between the suprasternal notch and the symphysis pubis. السوبراسترنال نوتش ده هي الفتحة اللي فوق في رقبتي between the two clavicle، يعني ما اوصل للاند بتاعت the two clavicle الاقي فوق في الاسترنم سوبرا ستيرنال نوتش. لما اعمل خط من السوبرا ستيرنال نوتش لحد السنفس فيوبس النص بتاعه ده الليفل اوف ذا ترانس بايلوريك بلين، او الاسهل ان انا بعمل خط من عند الزيف ستيرنم لحد الامبلايكس. طب بوستيريوري ده موجود فين؟ موجود عند اللور بوردر، اللور بوردر اوف ذا فيرست لامبر فيرتبري، او ساعات بنقول الجنكشن بتوين الفيرست اند سكند لامبر فيرتبري. وزي ما قلنا على الرسمه هو معدي بالتيب اوف ذا ناينس كوستال كارتريدج، التيب اوف ذا ناينس كوستال كارتريدج. العالم اللي وصف اللاين ده بيسميه اديسون، عشان كده بيسموا اللاين على اسمه اديسونز لاين او اديسونز بلين. وزي ما قلنا في ايفنتس مهمه قوي هنعرفها واحنا بناخد محاضرات الابدومين، مثال منها مثلا الفيرست بارت اوف ذا ديدينم او البايلورس اوف ذا ستومك، الفندس اوف ذا جول بلادر، الاوريجين اوف ذا سوبير ميسنتريك ارتري، الـ end of the spinal cord، الـ hilum of the kidney، الـ formation of the portal vein، وحاجات كتيرة تانية بتحصل عند الـ level of the transpyloric plane. طيب احنا كده خلصنا الـ objectives الأولاني بتاعنا، إن احنا اتعرفنا على الـ anterior abdominal wall، bony and the surface landmarks، وقسمنا الـ anterior abdominal wall into 9 regions. عايزين نعرف بقى الـ structure بتاع الـ anterior abdominal wall، إيه الحاجات اللي بتعمل الـ anterior abdominal wall؟ زي اي حاجه في الجسم من بره بيبقى فيه سكن، الفيرست لاير هي سكن، وتحت اي سكن غالبا بيبقى موجود فات، بنسمي الفات ده سوبرفيشال فاشيا، سوبرفيشال فاشيا. تحت السوبرفيشال فاشيا المفروض بيبقى فيه ديب فاشيا في الابدومين، ما فيهاش ديب فاشيا، سو ذير از نو ديب فاشيا في الابدومين. امال بنلاقي ايه تحت السوبرفيشال فاشيا؟ بنلاقي ماسلز، ماسلز باول لاير معانا سكن، بعدين superficial fascia، بعدين muscles. المسلز دي هناخدها دلوقتي عامله layers، والديبست وان فيهم اسمها transversus abdominis muscle، يعني العضله اللي ماشيه بالعرض، transversus abdominis muscle.
الانر سيرفس بتاع الترانسفيرسس ابدومينس ماسل متغطيه بفاشيا، بنسميها على اسمها بنسميها فاشيا ترانسفيرساليس، فاشيا ترانسفيرساليس. يبقى الفورس لاير دي اسمها فاشيا ترانسفيرساليس. كمان ان شاء الله هناخد سوا ان الابدومينال كافيتي ده لايند بحاجه اسمها بريتونيوم، الغشاء البريتوني، بريتونيوم. والبريتونيوم زي ما هناخد المحاضره اللي بعد كده ان شاء الله هيبقى تو لايرز، متقسم تو لايرز، وان منهم بتغطي الجدار بتاع الابدومين من جوه فبنسميه بارايتال بريتونيوم، جدار بارايتال يعني جدار، بارايتال بريتونيوم. بين الفاشيا ترانسفيرسالس والبارايتال بريتونيوم في شويه فات فبنسميهم اكسترا يعني بره، اكسترا بريتونيال فاتي تيشو او اكسترا بريتونيال فات. كده قلنا ان الاستراكشر بتاع الانتير ابدومينال وول متكون من 6 لايرز، نقولهم تاني: سكن، سوبرفيشال فاشيا، مسلز، فاشيا ترانسفيرسالس، اكسترا بريتونيال فاتي تيشو، وبارايتال بريتونيوم. اوكي، هنلاقي بقى بتوين المسل لاير دي موجود البلاد فيزلز والنيرفس بتاعه الابدومين، موجوده بتوين المسلز وهقولها ان ديتيلز لما نوصل لها. البلاد فيزلز والنيرفس والليمفاتكس اوف ذا انتير ابدومينال وول. يبقى كده دي الحاجات اللي عامله الانتير ابدومينال وول. نشوفهم بقى مع بعض على الرسمه. لايرز اوف ذا انتير ابدومينال وول زي ما اتفقنا، اول لاير من بره هي السكن، ولو هشيل السكن هلاقي تحتيه فات، الفات بنسميه سوبرفيشال فاشيا، وهتكلم عنها ان ديتيلز في السلايدز الجايه. بعد ما بشيل السوبرفيشال فاشيا بلاقي عندي ماسل لايرز. المسلز في الانتير ابدومينال وول بلاقي هنا في مسل ماشيه بالطول، مستقيمه بالطول، بسميها ريكتاس مسل، ريكتاس مسل. فالريكتاس مسل موجوده في الميد لاين، وماشيه فيرتيكال. اوكي، لو هبقى انترولاترالي يعني همشي لاترال شويه الاقي فيه ثلاثه اهم 1 2 3 3 لايرز من المسل. اوكي، اللي بره فيهم بسميها اكسترنال اوبليك، واللي تحتيها شويه ديب ليها هسميها انترنال اوبليك، والموست ديب او الديبست بنسميها ترانسفيرسس ابدومينس ماسل، وانا هتكلم عنهم ان ديتيلز. وزي ما اتفقنا من شويه ان الترانسفيرسس ابدومينس ماسل لايند من جوه بفاشيا اللي هي لونها جرين شويه دي بنسميها ترانسفيرسالس فاشيا، ترانسفيرسالس فاشيا. اوكي، طيب، وزي ما اتفقنا برضو ان في الغشاء البريتوني او البريتونيوم ده موجود كفرنج الابدومينال اورجانز، وهو عباره عن تو لايرز، لاير كفرنج الابدومينال اورجانز بنسميها فيسرال لاير، واللاير اللي شايفينها قدامنا دي كفرنج الانتير ابدومينال وول فروم انسايد بنسميها بارايتال، جداريه بارايتال بريتونيوم. بين البارايتال بريتونيوم والفاشيا ترانسفيرسالس الاصفر ده فات بنسميه اكسترا بريتونيال فات او اكسترا بريتونيال فاشيا. اوكي، ناخد بقى لاير لاير من اللايرز اللي اتكلمنا عنها دي ونبتدي نشوف ايه الحاجات المهمه اللي فيها. اول لاير معانا هي السكن، والسكن اوف ذا انتير ابدومينال وول كاركترايزد باي بريزنس اوف ذا امبليكس. لما نبص على البطن بنلاقي اول حاجه واضحه قدامنا اللي قدامنا دي، دي السره او الامبليكس، السره او الامبليكس. والامبليكس لو خدنا عندها خط كده، الخط ده هنلاقيه بيعدي عند الانترفيرتيبرال ديسك between third and fourth lumbar vertebrae. ولو انتوا فاكرين لو عملنا فوق الامبليكس لاين ومشى بالعرض، ده اللي هو السبكوستال لاين، ده عند الليفل اوف ذا ثيرد لامبر فيرتبري. لو عملنا تحتيها لاين اللي هو الترانستوبيركولار لاين هنلاقيه عند الليفل بتوين الفورث لامبر فيرتبري. عشان كده الامبليكس بتوين التو لاينز موجوده عند الديسك بتوين الثيرد اند فورث لامبر فيرتبرا. طبعا الامبليكس مكانها ممكن يتغير في الاطفال عن الكبار، وممكن يتغير لو حصل ديستنشن في الانتير ابدومينال وول، او حصل زي الحمل مثلا، او الناس اللي عندهم اسايتس ميه متجمعه في البطن، فمكانها ممكن يتغير. بس الديسكرايبد اناتوميكال ات ذا ديسك بتوين ثيرد اند فورث لامبر فيرتبرا. طب ايه تاني مميز للسكن اوف ذا انتير ابدومينال وول؟ حاجه بنسميها كليفج لاين او اللاينز اوف كليفج. الصوره دي انا جايبها لكم عشان اعرفكم ان اللاينز اوف كليفج دي حاجه مرتبطه بالسكن، موجوده في الجلد في كل مكان everywhere. طب هي عباره عن ايه؟ هي عباره عن كولاجين فايبرز، موجوده في الديرمس. لو خدتوا في الهيستولوجي السكن عباره عن ابيديرمس وديرمس، الديرمس بيحتوي على كولاجين فايبرز، طيب ايه اهميه الكولاجين فايبرز دي؟
بتعمل خطوط زي ما احنا شايفين كده، خطوط. الخطوط دي بنسميها لانجرز لاين، لانجرز لاين او لاينز اوف كليفج. لانجر ده اسم العالم اللي وصف الخطوط دي. طب الخطوط دي في الانتير ابدومينال وول ماشيه ازاي؟ ماشيه هوريزونتال، هوريزونتال لاينز، هوريزونتال لاينز. طب ايه اهميه اللانجرز لاين دي؟ الكلينيكال امبورتنس، الكلينيكال امبورتنس دايما بتاعت اللانجرز لاين افري وير في الانسيجنز. انا لما افتح الجلد، لو فتحت الجلد بارلل لللانجرز لاين، يعني عملت انسيجن بارلل ليها، يعني ماشي ترانسفيرس في الابدومين، الانسيجن ده لما يحصل له هيلينج، لما يلتئم بيحصل له، بيكون مينيمال سكار. مينيمال سكار النوتة مكانته بتبقى بسيطه ومش باينه، ما تبقاش اجلي سكار. لو عملت بقى انسيجن فيرتيكال انسيجن في الابدومين، لونجيتيودنال انسيجن، دايما بتسيب اجلي سكار. لو بصينا على حد عامل عمليه في البطن ولقيناه عامل فيرتيكال انسيجن لاي سبب من الاسباب، الاكسبلوريشن مثلا، هنلاقي دايما السكار موجوده وواضحه جدا ان هي حصل لها هيلينج اجينست الايه؟ اللانجرز لاين. انما لو حد عامل بقى فيرتيكال سوري هوريزونتال انسيجن، يعني بارلل لللانجرز لاين، هنلاقيها سايبه مينيمال سكار. معلومه دي مهمه جدا قوي، نعرف ان الانسيجن بارلل او الونج الكليفج لاينز هيل ويز مينيمال سكار، وايل انسيجن اكروس ذا كليفج لاينز هيل ويز اجلي سكار او باد سكار. طيب احنا اتفقنا بعد السكين اللي هي الثانيه هي السوبرفيشال فاشيا اللي هي عباره عن فات. لو بصينا على السوبرفيشال فاشيا في الابدومين هنلاقيها عباره عن فات هنا، والفات ده كونتينوس اباف اوفر ذا بيكتورال ريجن اند ثوركس، وكونتينوس بيلو اوفر ذا ساي. طيب ايه المميز للسوبرفيشال فاشيا؟ لو عملنا خط باسنج ثرو ذا امبليكس هنا، خط باسنج ثرو ذا امبليكس، هنلاقي السوبرفيشال فاشيا اباف ذا امبليكس عباره عن فات فقط، وبنسميها سوبرفيشال فاتي لاير، سوبرفيشال فاتي لاير. طيب بلو ذا امبليكس تحت الامبليكس بنلاقيها عباره عن تو لايرز، تو لايرز. الفات اللي قدامنا ده اللي هو السوبرفيشال فاتي لاير بنسميها كامبرز فاشيا، كامبرز فاشيا. ولاير ثانيه جوه بنسميها ديب ممبرينس لاير، ديب ممبرينس لاير، ودي ممكن نعتبرها في اللور ابدومين بدل ايه الديب فاشيا، انت ما فيش ديب فاشيا في الابدومين. خلاص الديب ممبرز لاير دي بنسميها سكاربس فاشيا على اسم العالم اللي وصفها. تاني ده كده الانتير ابدومينال وول اللايرز بتاعته، من بره في سكين وتحت السكين في سوبرفيشال فاشيا. الجزء ده مكان الامبليكس، الجزء اللي داخل جوه ده اباف ذا امبليكس. السوبرفيشال فاشيا عباره عن 1 لاير سوبرفيشال فاشيا. بيلو ذا امبليكس بنلاقيها اتقسمت ل 2 لايرز، سوبرفيشال فاتي لاير اللي هي الفات واللي بنسميها كامبرز فاشيا، كامبر ده اسم العالم كامبرز فاشيا، وتحتيها على طول بنلاقي اللي هو الازرق ده ديب ممبرينس لاير، ديب ممبرينس لاير بنسميها سكاربا فاشيا او فاشيا سكارب، سكارباس فاشيا. اوكي طيب السكارباس فاشيا دي بتنزل تؤتاش تو ذا، هنا تنزل تؤتاش للبو. السكارباس فاشيا لاترالي هتأتاش هنا اهو للانتيريو سبيريور الياك سباين. البون خلص تنزل شويه اباوت نص سنتي او سنتي بيلو ذا انجوينال ليجامنت، ذا سايت اوف ذا انجوينال ليجامنت، وتأتاش للديب فاشيا اوف ذا سايت. الديب فاشيا اوف ذا سايت زي ما خدتوها في اللور لم اسمها الفاشيا لاتا، فالسكاربا فاشيا دي اتاش بيلو ذا انجوينال ليجامنت تو ذا فاشيا لاتا. يبقى السكاربس فاشيا اتاش للانتيريو سبيريور الياك سباين وبعدين للفاشيا لاتا. ميديا اللي هنا بتاتاش تو ذا ايليك كريست، ايليك كريست، وبعدين تو ريفلكت اوفر ذا سكروتم اند برينيوم. اهي هنا اهي الديب ممبرينس لاير اتاش بيلو ذا انجوينال ليجامنت، ده الانجوينال ليجامنت، ودي هنا ليفل اوف امبليكس او امبليكس، تنزل تاتاش للفاشيا لاتا اللي هي الديب فاشيا اوف ذا ساي، وهنا الديب ممبرينس لاير ريفلكتد اوفر ذا سكروتم اند ذا برينيوم. خلي بالنا قوي ان مفيش فات، السكروتم از ديفايد اوف فات، السكروتم اللي هو كيس الصفد اللي جواه الخصيه التستس ديفايد اوف فات، عشان كده السوبرفيشال فات اللي هتقف لحد هنا ومفيش فات في السكروتم عشان نحافظ على التمبريتشر اوف ذا تستس، تعمل زي ايزوليشن في التستس. فده كده اخر السوبرفيشال فات اللي هتكمل فقط هي الديب ممبرينس لاير، هتكمل اوفر ذا سكروتم وبعدين ترفلكت از دارتوس فاشيا ان ذا برينيوم. تاني سوبرفيشال فاشيا
عندنا superficial fatty layer دي continuous above over the pectoral region and thorax, continuous below over the fat of the thigh. ال deep membranous layer دي second موجودة only في lower abdomen below the umbilicus. اوكي واتاج زي ما قلنا للاليك كريست وبعدين للفاشيا لاتا بيلوز انجوينال ليجامنت وبعدين تو ذا بيوبيك تيوبركلز. قلنا كمان هي كونتينوس بتوين ذا بيوبيك تيوبركلز تو اجين اتاشمنت للاسك بيوبيك بريمس اند برينير ممبرين. تاني مهمة معلومة مهمة جدا ريممبر سوبرفيشال فاشيا بيلوز امبيليكس فورمد اوف تو لايرز سوبرفيشال فاتي لاير اللي بنسميها كامبرز فاشيا وي ديب ممبرينس لاير اللي بنسميها فاشيا سكاربا. الكامبرز فاشيا كونتينوس اوفر ذا ساي اند برينيوم والسكاربس فاشيا فيوز وذ ذا ديب فاشيا اوف ذا ساي او الفاشيا لاتا. كمان نخلي بالنا قوي there is no deep fascia in the anterior abdominal wall. طب ليه ربنا سبحانه وتعالى مش جعلنا ان في ديب فاشيا في الانتيرو ابدومينال وول؟ الابدومينال اورجان زي ما هناخد بعد كده اللي هي الاستومك او الانتستين او ايفن حتى الليفر. الابدومينال اورجانز دي عباره عن تيوب انبوبه. الانبوبه دي ساعه ما بينزل فيها الاكل بيحصل لها ديستنشن تتنفخ. لو احنا متخيلين ان احنا عندنا ديب فاشيا في الابدومين زي حزام الامان كده رابطينه او حاجه طف يعني شابكه على الابدومين هتعمل طول الوقت بين وديسكمفورت مع الديستنشن اوف الابدومينال اورجان. عشان كده مفيش ديب فاشيا في الابدومين ليه؟ تو الاو كومفورت ديستنشن اوف ذا ابدومينال فيسرا. There is no deep fascia of the abdomen ليه؟ To allow comfort distension عشان بطننا تتمدد او تكبر واحنا مرتاحين. كمان في البريجننسي بيحصل سيفير distension لو في deep fascia ما كانش هيسمح بالdistension ده. اوكي؟ ده السبب ليه ما فيش deep fascia في الابدومين. كده خلصنا زي ما قلنا اول layer اللي هي السكن، عرفنا على cleavage line، عرفنا على الامبيريكس. ثاني layer اللي هي superficial fascia قلنا هي عباره عن only one layer above the umbilicus وتو لايرز بيلو ذا امبيليكس. اللاير الثالثه اللي معانا هي المسل لايرز. المسل لاير اراوند ذا ميد لاين في تو ماسلز الريكتس ابدومينس ماسل وسمول ماسل بنسميها بايراميدالز. طيب على اللاترال سايد او انترو لاترالي في 3 ماسلز الاكسترنال اوبليك والانترنال اوبليك والترانسفيرس ابدومينس ماسل. ده كده شكل الانتير ابدومينال وول بعد ما شلنا السكن والسوبرفيشال فاشيا. هنلاقي ايه؟ هنلاقي عندنا في الميد لاين هنا الميد لاين في المسل دي اللي بنسميها ريكتس ابدومينس مسل. المسل الطويله دي ريكتس ابدومينس مسل. طب المسل الصغيره اللي تحت دي البيراميد المسل الصغيره دي بنسميها ايه؟ بايراميدالز. من اسمها مثلثه دي بنسميها بايراميدالز. سو الريكتس ابدومينس اند بايراميدالز موجودين فين؟ في الميد لاين. في الميد لاين. طيب انترولاترالي بقى على الجناب بنلاقي ايه؟ بنلاقي مصل اهي اللي قدامنا دي مثلا او المصل المقطوعه دي اللي هم بنسميهم الاكسترنال اوبليك مصل. ده شكل الاكسترنال اوبليك مصل. الاكسترنال اوبليك مصل زي ما احنا شايفين كده او اي مصل من الانترولاترال مصل فورمد اوف تو بارتس فليشي فايبرز. فليشي فايبرز يعني مصل فليش وحاجه بنسميها ابينروزس اللي هو الابيض ده ابينروزس اللي هو الانسيرشن اوف ذا مصل. يبقى عندنا حاجتين فليشي فايبرز وابينيروزس فالمصل اللي قدامنا دي الاوتر لاير او اول لاير بعد السوبرفيشال فاشيا بنسميها ايه؟ اكسترنال اوبليك مصل. دي الاكسترنال اوبليك مصل ودي الاكسترنال اوبليك ابينيروزس. طيب ديب للاكسترنال اوبليك احنا هنا قصينا الاكسترنال اوبليك نشوف الديب مصل دي اللي بنسميها ايه؟ انترنال اوبليك مصل. برضه دي الانترنال اوبليك مصل وده الانترنال اوبليك ابينيروزس. واحنا هنا قصينا الاكسترنال اوبليك عشان نشوف الانترنال اوبليك. طيب الديبست لاير بقى بعد ما شلنا الاكسترنال والانترنال اوبليك اهو اللي بره دي الاكسترنال وتحتيها دي الانترنال. الديبست لاير دي الترانسفيرسس ابدومينس مسل. دي الترانسفيرسس ابدومينس مسل وده الترانسفيرسس ابدومينس ابينيروزس. ده كده خدنا الثيرد لاير اللي هي المسلز لاير. وزي ما اتفقنا بقى ان الترانسفيرسس ابدومينس دي لايند فروم انسايد باي فاشيا ترانسفيرسالس او ترانسفيرسالس فاشيا وديب ليهم ايه الاكسترا بريتونيال فات اند برايتال بريتونيال. طيب نتكلم بقى ان ديتيلز على المسلز اوف ذا انتيريور ابدومينال وول. لو عملنا كات سيكشن يعني قطعنا كده بالعرض كده كات سيكشن كده
عشان نشوف المسلز مترتبة ازاي. اهو ده ال cut sections of the anterior abdominal wall. زي ما قلنا تاني ال layers اهو from outside في ال skin deep لل skin. احنا هنا below the umbilicus عشان عندنا two layers cambers fascia و scapular fascia. deep ليهم بنلاقي المسل layer. في الميد لاين انتيريور احنا كده في الميد لاين انتيريور اهو في الريكتس ماسل دي وان سايد وذ اذر. وبعدين بنلاقي لاترالي الثري ماسلز اكسترنال اوبليك وده الاكسترنال اوبليك ابينيروزس انترنال اوبليك وده الانترنال اوبليك ابينيروزس وترانسفيرس ابدومينس ماسل وده الابينيروزس اوف ذا ترانسفيرس ابدومينس ماسل. اوكي دي ليهم بنلاقي الاخضر ده الفاشيا ترانسفيرسالس اللي هو هنا ده ترانسفيرسالس فاشيا وبعدين اكسترا بريتونيال فاشيا والديبست لاير في الانتير ابدومينال وول هو البرايتال بريتونيال. اول ما بفتح الانتير ابدومينال وول على طول بدخل انا نفسي في الابدومينال كافيتي اللي هيتوزع فيه الابدومينال فيسرا. اتكلم بقى النهارده في المحاضره دي على الثري ماسلز دول الترانسفيرسس والانترنال والاكسترنال. ان شاء الله المحاضره الجايه نتكلم على الريكتس والبيراميدالس في البارت 2 اوف ذا انتير ابدومينال وول. ده جدول كده بيبين لنا المسلز اوف ذا انتيرير ابدومينال وول كلهم، مطلوب نعرف فيهم الاوريجن والانسيرشن والنيرف سبلاي والفانكشن، واهم من ده كله نعرف الدايركشن اوف فايبرز. اهم معلومه في المسلز الدايركشن اوف فايبرز اوف ذا مسل، الدايركشن اوف فايبرز اوف ذا مسل. اول مسل معانا هي الاكسترنال اوبليك مسل، الاكسترنال اوبليك مسل. وزي ما قلنا الاكسترنال اوبليك مسل الاوريجن بتاعتها تاخد اوريجين من اللور اتربس. لور اتربس ده شكل المسل عباره عن فليشي فايبرز اللي هي قدامنا دي، بنسميها فليشي فايبرز او الاكسترنال اوبليك مسل. واللي في الميد لاين ده اسمه اكسترنال اوبليك ابينيروزس، اكسترنال اوبليك ابينيروزس. اللي موجود في الميد لاين الخط اللي هنا ده اللي قلناه في السيرفيس لاند مارك ده اسمه لينيا الفا، لينيا الفا extending from the xiphoid process لحد تحت البيوبيك تيوبركل والسيمفيسيس بيوبس. اوكي طب ايه الاوريجن بتاع الاكسترنال اوبليك ماسل؟ ده السكيلتون اهو الاكسترنال اوبليك بتاخد اوريجن من اللور اتربس. نعد رقم 12 ورقم 11 اللي هم الفري ريبس او الفلوتنج ريبس، وبعدين الريبس اللي اتاج للكوستال مارجن. اللور اتربس، اللور اتربس بيدونا اوريجن to the external oblique muscle. اللور اتربس بيدينا origin to the external oblique muscle. طيب بعدين ده شكل الاكسترنال اوبليك ماسل، الاوريجن بتاعتها منين؟ من اللور اتربس. originate from the lower اتربس. طيب في ماسلز تانية انتوا خدتوها انتر ديجيتيت او بتاخد نفس الاوريجن او بتتشارك الاوريجن مع الايه؟ مع الاكسترنال اوبليك. هم مين؟ انتوا خدتهم في مديول الابر لمب، خدتوا البكتوراليس ميجور ماسل، دي ماسلز اوف ذا بكتورال ريجن. كمان خدنا هنا اللاتسمس دورساي ماسل انترتيجيتيت وذ ذا ايه؟ انترتيجيتيت وذ ذا ماسلز اوف ذا اكسترنال اوبليك ماسل. فتاني الاوريجن اوف ذا اكسترنال اوبليك اوريجينيت فروم ذا لور اتربس. انترتيجيتيت مع مين؟ مين الماسل بتشارك معاها الاوريجن؟ البكتوراليس ميجور انتيريورلي واللاتسمس دورساي ماسل بوستيريورلي. طيب احنا قلنا ان اهم حاجه عندنا نعرفها في المسل ايه؟ يس الدايركشن اوف فايبرز، الدايركشن اوف فايبرز. عشان اعرف الدايركشن اوف فايبرز اوف الاكسترنال اوبليك put your hand in your pocket، put your hand in your pocket كانك بتحط ايديك في جيبك. اهو انا هحط ايدي في جيبي كده، احط ايدي في جيبي كده، وانا دايركتد ازاي؟ داون وورد، داون وورد، فورورد اند ميديالي. اهو احط ايدي في جيبي لتحت وفورورد وميديالي. يبقى الدايركشن اوف فايبرز اوف اكسترنال اوبليك ماسلز مهم جدا، داون وورد فورورد اند ميديال. طيب لما المسل تدسند داون وورد فورورد اند ميديال هتنسرت فين؟ الانسرشن بتاعتها المسل هتدسند زي ما قلنا ان احنا عندنا هنا الزيفايد بروسيس وعندنا تحت هنا البيوبيك تيوبركل اند بيوبيك كريست. اللاين اللي ماشي في النص بتوين ذم اسمه لينيا الفا او الخط الابيض. عندنا اللينيا البا ده او ده اللي بيوصل الزيفويد بروسيس لحد البيوبيك تيوبريكل اند كريست. الفايبرز اوف ذا اكسترنال اوبليك انسرتد اهو في الابينيروزس بتاعتها اتاج تو ذا لينيا البا، لينيا البا وبعدين بيوبيك تيوبريكل اند بيوبيك كريست. طيب اللور، اللور فري مارجن بقى
وفي the external oblique epineurosis مش هيلاقي حاجه يشبك فيها عشان يوصل للانتيريور سبير الياك سباين. الحاجه مش هيلاقي حاجه هنا يشبك فيها، فيعمل ايه؟ يرفلكت ابون اتسيلف، يتقلب على نفسه، يعمل سترنسن لنفسه ويكون حاجه بنسميها انجواينال ليجامنت. انجواينال ليجامنت، انجواينال ليجامنت. So the inguinal ligament is the lower free margin of the external oblique epineurosis. طيب بيextend منين؟ من عند البيوبيك تيوبركل لحد الانتيريور سوبيريور الياك سباين. اوكي، تاني الانسرشن اوف اكسترنال اوبليك في اللينيا البا بيوبيكل اند كريست انجواينال ليجامنت انتيريور سوبيريور الياك سباين. طب الانتيريور سوبيريور الياك سباين يوصلنا على فين؟ يوصلنا على الالياك كريست. الالياك كريست اللي هو بقيه الانسرشن اوف ذا اكسترنال اوبليك ماسلز، ده هو الماسلز اللي هي الاكسترنال اوبليك directed downward, forward, and medially. وهنا interdigitate مع المسلز دي اللي هي الفيسمس دورساي مسل posteriorly. وده الانسيرشن، الانسيرشن في الاوتر lip of the iliac crest. خدتوا الاليك كريست عباره عن 3 parts: outer lip, intermediate area, inner lip. ده الانسيرشن of the external oblique by fleshy fibers into the outer lip of the iliac crest. فاحنا كده خدنا الاوريجن of the external oblique below the lower atrus. Directed downward, forward, and medially to be inserted into the linea alba, pubic tubercle, and the crest. بعدين تعمل the inguinal ligament by reflection upon itself. بعدين تشبك في the anterior superior iliac spine وتكمل posteriorly على the outer lip of the iliac crest to be inserted into it. يعني ايه بقى inguinal ligament؟ The inguinal ligament ده very very important landmark بيسموه بتوع الجراحة Pubert ligament. لو قلنا اللي عندنا ده، ده شكل البلبك بون او الهيب بون وارتكيوليتنج انتيريورلي ات ذا سيمفيسس بيوبس. اوكي، عندنا ده البيوبك كريست وده البيوبك تيوبك، وهنا الانتيريور سوبيريور الياك سباين. بتوين ذا انتيريور سوبيريور الياك سباين اند بيوبك تيوبركل هنا بنلاقي الانجواينال ليجمنت. This is the inguinal ligament. This is the inguinal ligament. طب هو عباره عن ايه؟ هو عبارة عن اللور فري بوردر اوف ذا اكسترنال اوبليك ابينيروز. الابينيروز اوف ذا اكسترنال اوبليك نزل كده شبك في الميد لاين والبيوبك تيوبركل وكريست، وبعدين ما لقاش حاجة يشبك فيها فاقتنع على نفسه وبقى سترنسن وعمل ليجمنت فبنسميه انجواينال ليجمنت. So definition of the inguinal ligament is the lower free border of the external oblique epineurosis. الاتاشمنت بتاعته anteriorly to the pubic tubercle and laterally to the anterior superior iliac spine. طيب ال inguinal ligament ده بيعمل حاجة اسمها expansions. Expansions تمدد منه. What are the expansions of the inguinal ligament؟ لو انتوا فاكرين ال hip bone كانت عبارة عن pubis، ده كده ال pubis حطوها ال pubic bone. ال pubic bone دي كان ليها superior ramus، اهو superior ramus كان ليها butt. الفايبرز اللي بتستند من الانجواينال ليجمنت داون وورد اللي هنشاور عليها دي عشان تشبك في السوبيريور ريمس اوف ذا بيوبس، هنا دول بنسميهم لاكونر ليجمنت. ده كده اللاكونر ليجمنت، لاكونر عشان شكله عامل زي اللاكونه زي الهلال، فالجزء ده بنسميه الفايبرز دي بنسميها لاكونر ليجمنت. لاكونر ليجمنت از ذا فيرست اكستنشن اوف ذا انجواينال ليجمنت. بل اللي قدامنا ده كده الانجواينال ليجمنت اهو اتاج من عند البيوبك تيوبركل لحد الانتيريور سوبيريور الياك سباين. طب هو عباره عن ايه الانجواينال ليجمنت؟ اللور فري بوردر اوف ذا اكسترنال اوبليك ابينيروزس فولد ابون اتسلف، اتنى على نفسه، اتنى كده لورا على نفسه. اوكي، ادانا اكستنشن هنا بنسميه لاكونر ليجمنت. الحته دي بنسميها ايه؟ لاكونر ليجمنت. لاكونر شبه اللاكونه شبه الهلال. اوكي، طب ايه الاكستنشن الثاني؟ اهو تاني ده الانجواينال ليجمنت وده اللاكونر ليجمنت. الفايبرز اللي بتمشي على الابر بوردر اوف ذا بيوبس وتكمل على الايليوم على البكتينيال لاين بنسميه بكتينيت ليجمنت. يبقى الفايبرز اللي ماشيه على البكتينيت لاين دي بنسميها بكتينيت ليجمنت. تاني الانجواينال ليجمنت عايزين نعرف فيه ايه ديفينيشن. It is the lower free border of the external oblique epineurosis. اهو lower free border of the external oblique epineurosis. folded upon itself، اتنى على نفسه، رجع لورا كده ولف على نفسه يبقى سترنس، يبقى قوي. attached medially لمين او في الميد لاين؟
للبيوبيك كيوبركل واتاج لاترالي الانتيير سبير الياك سباين. ايه الاكسبانشنز بتاعتهم؟ عايزين نعرف حاجتين بس، اللاكونر ليجامنت ده لاكونر ليجامنت اتاج للسبير بيوبيك ريموس، وده اللي بنسميه بكتينيال ليجامنت اتاج الونج ذا بكتينيال لاين. اوكي كده خلصنا الاكسترنال اوبليك ماسل. الماسل الثانيه اللي معانا هي الانترنال اوبليك. هبدا في الانترنال اوبليك المره دي مش بالاوريجن، هبدا بالدايركشن اوف فايبر. ليه؟ الفايبرز اوف ذا انترنال اوبليك ماشيه ابورد ابورد زي السهم كده ما بيشاور ابورد. اوكي اند ميديالي upward and medially but the fiber directed upward forward and medially upward forward and medially بس لفوق و forward و medially. اوكي عكس الفايبرز بتاعت الاكسترنال اوبليك في الابورد والداونورد. طب الفايبرز دي directed upward واخده اوريجن من فوق ولا من تحت؟ واخده اوريجن من تحت. اوكي انما الاكسترنال اوبليك كانت واخده اوريجن من فوق، واخده اوريجن من اللور اترس، من اللور اترس. ناخد الانترنال اوبليك الاوريجن بتاعتها من تحت منين؟ واخده اوريجن من اللاترال تو ثيرد اوف ذا انجوينال ليجمنت، لاترال تو ثيرد اوف ذا انجوينال ليجمنت. اوكي طب خلص الانجوينال ليجمنت تروح على فين؟ تروح على الالياك كريست. الالياك كريست انترميديت اريا اوف ذا الياك كريست، انترميديت اريا اوف ذا الياك كريست هتدينا اوريجن للانترنال اوبليك ماسل. اوكي طيب الالياك كريست خلاص، الانتير تو ثيرد اوف ذا الياك كريست انترميديت اريا خلاص. نوصل بوستيريورلي حاجه نسميها هنا اهو سوراكو لامبر فاشيال. الاريا دي كده والالياك كريست متغطيه بفاشيا، فاشيا اوف ذا باك عشان هي موجوده في اللامبر ريجن فبنسميها لامبر فاشيا او سوراكو لامبر فاشيا، سوراكو لامبر فاشيا. يبقى الاوريجن اوف ذا انترنال اوبليك من تحت من اللاترال تو ثيرد اوف ذا انجوينال ليجمنت. لما خلاص دخلنا على الالياك كريست وخدنا الانترميديت اريا اوف ذا انتير تو ثيرد اوف ذا الياك كريست، وبعدين بوستيرير اللي هنا وصلنا لللمبر فاشيا او سراكو لمبر فاشيا. وزي ما اتفقنا الفايبرز دي دايركتد ابورد فورورد اند ميديالي تو بي انسيرتد فين؟ هتطلع لفوق يقابلها مين فوق؟ يقابلها الريبس. الفايبرز دايركتد ابورد فورورد اند ميديالي عشان يقابلها الريبس اهم بوستيرير اللي هنا posteriorly قابلها اللور 3 ريبس تشبك فيهم. اللور 3 ريبس اللي هو 10 و11 و12 فايبرز اللي طالعه من هنا upward forward and medially تشبك في اللور 3 ريبس. طيب anteriorly بقى الفايبرز بتعمل ايه؟ الفايبرز directed forward and medially تشبك في النص هنا في اللينيا البا، تشبك هنا في اللينيا البا. طيب بيلو بقى تحت، تحت الفايبرز بتعمل حركه غريبه. الفايبرز اللي طالعه من الانجوينال ليجمنت، الفايبرز اللي طالعه من اللاترال تو ثيرد اوف ذا انجوينال ليجمنت بتارش اوفر اند ذن بوستيريور للسبرماتيك فور. هناخد المحاضره الجايه ان احنا عندنا حاجه اسمها السبرماتيك فور او الحبل المنوي، ده بيخرج من فتحه في الانتير ابدومينال وول بنسميها سوبرفيشال انجوينال رينج او انجوينال كانال، هناخدها ان شاء الله المحاضره اللي جايه. فالفايبرز بتاعتنا اللي هي بتاعت الانترنال اوبليك بتارش اوفر اند ذن بوستيريور تو ذا انجوينال تو ذا سبرماتيك كورد. يبقى الفايبرز دي ارش اهي، ده السبرماتيك كورد، سبرماتيك كورد الفايبرز اللي هي طالعه من الانجوينال ليجمنت ارش، تعمل ارش اوفر ذا سبرماتيك كورد عشان توصل تبقى وراه، ان هي كانت الاول قدامه بعدين عدت فوقيه وبعدين بقت وراه. تو بي اتاج ذا بيوبيك تيوبركل اند بيوبيك كريست. الحركه اللي عملتها الفايبرز دي كونت زي ارش كده او باي او تندون، فبنسميه كونجوينت تندون، كونجوينت تندون. وكونجوينت يعني حاجه متحده مكونه من حاجتين، لان برضو لما ناخد الترانسفيرس ابدومينال هقول لكم ان احنا عندنا فايبرز برضو تطلع من اللاترال وان ثيرد بتاعت الترانسفيرس ابدومينال وبتعمل نفس الحركه، بتارش اوفر اند ذن بيهايند ذا سبرماتيك كورد وتتحد مع الفايبرز اوف ذا انترنال اوبليك تو بي انسيرتد انتو ذا بيوبيك كريست، عشان كده سميناه كونجوينت تندون، كونجوينت تندون اهو كونجوينت تندون. اوكي يبقى تاني الانسيرشن اوف ذا انترنال اوبليك بوستيريورلي الفايبرز دايركتد ابورد اند ميديالي تو بي انسيرتد انتو ذا لور 3 ريبس، لور 3 ريبس. اوكي
anteriorly الفايبرز اللي طالعه من الانجوينال ليجمنت هي الانجوينال فايبرز arching over the spermatic cord then behind to be inserted into the iliac crest وبنسميها conjoint tendon. conjoint tendon خلاص. the other fibers بقى inserted into the linea alba. linea alba okay. insertion of the internal oblique muscle يبقى again the internal oblique muscle we attached to the linea alba. يبقى اهم حاجه عندنا في الانترنال اوبليك نعرفها الدايركشن اوف فايبر. الفايبر دايركتد ازاي؟ ابورد فورورد اند ميديوم. وعشان هي باصه لفوق واخده اوريجن من تحت. من تحت منين؟ من اللاترال تو ثيرد اوف انجوينال ليجمنت. خلص الانجوينال ليجمنت وصلنا للالياك كريست، تاخد الانترميديت اريا اوف ذا الياك كريست. خلص الالياك كريست يقابلها الفاشيا بنسميها لامبر فاشيا. الفايبر دايركت ابورد اند ميديالي. البوستيريور فايبر هيقابلها الريبس تشبك فيها في اللور 3 ريبس. الانتيريور فايبر هتشبك في اللينيا البا وهتشبك بيلو تحت الفايبر طبعا من الانجوينال ليجمنت. هتكروس اوفر ذا سبرماتيك كورد تو بي انسرتد انتو ذا ايديال كريست وتعمل حاجه اسمها كونجوينت تندون. طب الترانسفيرس ابدومينس اخر واحده معانا النهارده او ثالث مصل معانا. طالعه منين الترانسفيرس ابدومينس؟ طالعه اول حاجه من الانجوينال ليجمنت. طالعه من اللاترال 1 ثيرد اوف انجوينال ليجمنت. خلي انجوينال ليجمنت اهو اللاترال 2 ثيرد كانوا واخدين او مدين اوريجن للفايبر بتاعت الانترنال اوبليك. اللاترال 1 ثيرد مدي اوريجن للترانسفيرس ابدومينال. خلاص الانجوينال ليجمنت نروح على فين؟ نروح على الالياك كريست. تاخد اوريجن من الانترميديت بارت اوف ذا الالياك كريست. سوري الانر بارت الانر ليب. الاوتر ليب فيها الاكسترنال اوبليك، الانترميديت ليب فيها الانترنال اوبليك، والانر لاب فيها الترانسفيرس ابدومينس. طب خلص الالياك كريست نروح فين؟ نروح على اللامبر فاشيا او السراكو لامبر فاشيا. اوكي ده الاوريجن اوف ذا ترانسفيرس ابدومينس. طيب خلصت الفاشيا نروح فين؟ نروح على الريبس. الريبس اللور 3 تو 4 ريبس او اللور 6 ريبس بيدونا اوريجن للترانسفيرس ابدومينس. تاني الاوريجن اللاترال 1 ثيرد اوف ذا انجوينال ليجمنت. الـ inner lip of the iliac crest، سراكو لامبر فاشيا أو اللامبر فاشيا، الـ lower 3 to 6 ribs، بيدونا origin كلهم للـ transverse abdominis muscle. طب الـ fibers هتمشي إزاي بقى؟ هتمشي transverse، الـ fibers directed transverse، تمشي من الـ origin بتاعتها transverse direction، عشان تعمل external oblique، سوري تعمل transverse abinerosis اللي بي inserted into the linea alba. تبقى الانسرشن بتاعتها في اللينيا الفا اللي هو اتاج للستيفويد كروسس اباف اند تو ذا الياك كريست اند الياك سوري اتاج للستيفويد كروسس اباف اند ذا سيمفيس بيوبس فيمال. زي ما اتفقنا الفايبرز اللي طالعه من الانجوينال ليجمنت هتعمل زي الفايبرز بتاعت الانترنال اوبليك تارش اوفر ذن بيهايند ذا سبرماتيك كورد وانسرت انتو ذا الياك كريست اند تيوبيكل. كان يعملوا حاجه اسمها ايه؟ كونجوينت تندون. conjoint tendon to the insertion the transverse abdominis the xiphoid process linea alba and conjoint tendon. نقول تاني transverse abdominis الاوريجن بتاعتها منين؟ نمشي مع السهم inguinal ligament خلاص يبقى inner lip of the iliac crest خلاص posterior هنلاقي الفاشيا بعد الفاشيا هنلاقي الريبس ناخد اوريجن من اللور 6 ريبس. طب الانسرشن باصص transverse to be inserted into the xiphoid process the linea alba below to the iliac crest through the conjoint sorry pubic crest through the conjoint tendon. طيب لاحظنا ان الفايبر of the anterior abdominal wall ماشيه في different direction. الاكسترنال اوبليك واحد حاطط ايديه في جيبه داون وورد فورورد اند ميديالي والانترنال اوبليك ابورد فورورد اند ميديالي والترانسفيرس ابدومينال ماشيين ترانسفيرس. ليه الفايبرز ذا abdominal muscle واخده different direction؟ عشان تعمل strengthen لل anterior abdominal wall، عشان تخلي ال anterior abdominal wall قوي. لو حصل weakness ضعف في ال anterior abdominal wall هيحصل ايه؟ هيحصل حاجه بنسميها hernia. hernia اللي هي الفتح. hernia اللي هي الفتح. فال different direction وال strength of the anterior abdominal wall prevent the hernia formation. prevent the hernia formation
وهنتكلم ان شاء الله عن الهيرني اند سيلز في المحاضره اللي جايه. كده خلصنا الانترولاترال جروب اوف ماسلز اوف ذا انتير ابدومينال وول، عرفنا الاوريجن والانسيرشن والدايركشن اوف فايبر. اوكي، الماسلز الريكتس والبيراميدالس هناخدهم ان شاء الله المحاضره الجايه مع الريكتس. طيب عايزين نعرف النيرف سبلاي اوف ذيس ماسل، هناخده مع النيرف سبلاي اوف ذا انتير ابدومينال وول. ايه النيرف سبلاي؟ احنا كنا قلنا قبل ما اقول النيرف سبلاي، احنا قلنا في واحنا بنتكلم على اللاند ماركس اوف ذا انتير ابدومينال وول، ان احنا عندنا حاجه اسمها ماكبيرني بوينت اند ماكبيرنس انسيجن. دلوقتي اتعرفنا على الانجوينال ليجمنت، اهو ده الانجوينال ليجمنت اكستندنج من عند البيوبيك كيوبركل لحد الانتيرو سبير الياك سباين. ده كده الخط ده هو الانجوينال ليجمنت، الخط ده هو الانجوينال ليجمنت، الانجوينال ليجمنت. اوكي، وهنا عندنا الامبيريكوس، لو رسمنا بوينت او خط من الامبيريكوس لحد الانتيرو سبير الياك سباين الخط ده، وخدنا الجنكشن بين اللاترال 1 ثيرد، لاترال 1 ثيرد والميديال 2 ثيرد، البوينت دي بنسميها ماكبيرني بوينت، ماكبيرني بوينت. اوكي، عرفنا ازاي نعمل نوصل للمكبرني بوينت. لو عملنا على المكبرني بوينت انسجن بنسميه مكبرني انسجن، مكبرني انسجن، وده زي ما قلنا اللي بيوصلنا للابندكس والسيكم. عشان كده it is very very important ان احنا نعرف what is the مكبرني بوينت and what is the مكبرني انسجن، وازاي نعرف نعمل لوكيشن للمكبرني بوينت. تاني هنرسم خط between the anterior superior iliac spine والامبريكس او الامبريكس، الخط ده هناخد الجنكشن between اللاترال 1 ثيرد اند ميديال 2 ثيرد، دي المكبرني بوينت. لو عملنا عليها انسجن هيبقى هو بنسميه مكبرني انسجن. الدايركشن اوف فايبرز اوف ذا انتيرو ابدومينال وول مهم جدا نعرفه، عشان واحنا بنعمل انسجن في الانتيرو ابدومينال وول نعمل سبليتنج للفايبر، نفصلها عن بعضها ما نقطعهاش، ما نعملش ماسل كاتنج، نعمل ماسل سبليتنج انسجن. لو عملنا muscle splitting incision according to the direction of fiber وكان بنفتح الانتير ابدومينال وول هيحصل good healing للانسيجنز اللي احنا بنعملها. تاني اللي احنا قلناه point to stress، عايزين نعرف ال rip forming the costal mall زي ما قلنا Stevens rip attached to the sternal junction من اول Stevens costal cartilage ال 8th ال 9th ال 10th دي ال rip forming the costal mall. costal cartilage the 7th to 10th rip دول هما اللي بيكونوا الكوستال مارجن. عرفنا اللانجرز لاين او الكليفج لاين، دول هوريزونتال لاين باسنج الانتيرو ابدومينال وول، ومهم قوي قوي نعرف ان هما هوريزونتال، عشان لو عملنا انسجن بارلل او الونج ذا لانجرز لاين هيدينا جود هيلينج وهيدينا مينيمال سكور. انما لو عملنا انسجن فيرتيكال على اللانجرز لاين يعني فيرتيكال على الانتيرو ابدومينال وول هيدينا اجل سكور. عرفنا اللينيا الفا، الخط الابيض اللي ماشي في الميد لاين passing from the xiphoid process to the symphysis pubis و passing through the umbilicus. linear alpha give insertion لل external oblique aphanerosis to internal oblique aphanerosis and transversus abdominis aphanerosis. linear semilunaris هناخد المحاضرة الجاية زي ما قلنا هو ال lateral border of the rectus muscle. ال lateral border of the rectus muscle. ال arc outline برضه هناخد المحاضرة الجاية هو ال lower border of the internal oblique and the transverse abdominis aphanerosis اما هم attached ل اللينيا الفا. المكبيرنس بوينت اند انسيجن لسه قايلينها، المكبيرنس بوينت لما بنرسم خط بيوصل الامبيريكال الانتيير سبير الياك سباين والجنكشن بين the lateral one third and the medial two third. This is the McPherny point. Incision over the McPherny point is the McPherny incision. طيب ناخد بقى النيرف سبلاي اوف ذا انتير ابدومينال وول. احنا عندنا كيوتينيوس نيرف سبلاي بسبلاي السكن، وعندنا ماسكولار نيرف سبلاي بسبلاي المسل لايرز اوف ذا انتير ابدومينال وول. الاول عايزين نعرف ان احنا عندنا حاجه اسمها السباينال كورد او الحبل الشوكي. السباينال كورد بيطلع منه نيرفس بنسميها سباينال نيرفس، سباينال نيرفس، والسباينال نيرفس دول 31 بير اوف سباينال نيرفس بيمشوا الونج الترانك كله، وبنسميهم according to the regions اللي هما موجودين فيه. يعني في cervical region بنسمي the spinal nerves دي cervical nerves، في thoracic region بنسميهم thoracic nerves، في ال abdominal region بنسميهم lumbar nerves. اوكي، ال thoracic nerves دول او بنسميهم ال intercostal nerves ان هما ماشيين between ribs بنسميهم intercostal nerves.
بيسبلاي الانتيرو ثوراسيك وول زي ما هتاخده ان شاء الله الفيديوهات الجايه في الثوراك. بس اللي يهمني ان من اول الثوراسيك نيرف في سبعه او في سته، في كتب كاتبه في سبعه صح، وفي كتب كاتبه في سته صح، انا شايل الاثنين صح. من في سبعه او في سته بيليف ذا ثوراسيك وول ويدستند تو سبلاي ذا انتيرو ابدومينال وول. من اول في سبعه لحد في 12 عندنا 12 انتركوستال نيرف او 12 ثوراسيك نيرف، دول بيسبلاي الانتير ابدومينال وول ايذر ماسل اور سكن. يبقى عندنا من تي 7 او من تي 6 لحد تي 12 اوكي، او اللي هو السبكوستال نيرف انه ماشي تحت اخر ريب بنسميه سبكوستال، والباقيين بنسميهم انتركوستال تمام. دول بيسبلاي السكن اند ماسلز اوف ذا انتير ابدومينال وول. هنزود عليهم كمان الفيرست لامبر نيرف او ال 1 سباينال نيرف، كمان بيسبلاي السكن اند ماسلز اوف ذا انتير ابدومينال وول. سو the nerve supply of the muscles of the anterior abdominal wall from T7 to L1، from T6 or 7 to L1. دي دي اقصد بيها ايه؟ اقصد بيها thoracic nerve او spinal nerve رقم 7. اوكي؟ ال دي اقصد بيها ايه؟ اقصد بيها lumbar nerve number 1. اوكي؟ يبقى ال nerve supply of the anterior abdominal wall ده supply from T7 to L1، ده supplying the muscle و supplying the skin. طيب في بقى معلومه مهمه قوي لازم نعرفها، ان النيرفس والبلاد فيزل، النيرفس والبلاد فيزل بيمشوا ازاي في الانتيرو ابدومينال وول؟ بيمشي في حاجه بنسميها نيورو، نيورو يعني نيرف، فاسكولار يعني بلاد فيزل، نيورو فاسكولار بلين. نيورو فاسكولار بلين موجود فين النيورو فاسكولار بلين ده؟ موجود بين الانترنال اوبليك ماسل، دي الانترنال اوبليك ماسل والترانسفيرس ابدومينس ماسل. موجودين النيورو فاسكولار بلين ده السبيس بين الانترنال اوبليك اللي هي مقطوعه دي والترانسفيرس ابدومينس اللي احنا شايفينها، يعني ماشيين اوفر ذا ترانسفيرس ابدومينس ماسل. بيسبلاي السكن، سوري بيسبلاي الماسلز دي، وبعدين يوصلوا لحاجه اسمها الريكتس شيث، هناخد المحاضره الجايه، يدخلوا انسايد ذا ريكتس شيث، وبعدين بيرش ذا ريكتس شيث سبلاي ذا سكن. والتاني النيرفس، النيرفس اوف ذا انتيرو ابدومينال وول ماشيين ازاي؟ ماشيين في النيورو فاسكولار بلين. ايه النيورو فاسكولار بلين ده؟ ده البلين بين ذا ترانسفيرس ابدومينس ماسل اند انترنال اوبليك ماسل. اوكي؟ طيب في حاجه بقى مهمه قوي عايزين نعرفها، شكل النيرف سبلاي، شكل النيرف سبلاي بتاع الانتيرو ابدومينال وول اهو، ده الانتيرو ابدومينال وول سبلايد فروم تي 6 او تي 7 لحد L1، دي 12 غير الاصفر دي، والازرق ده L1، ده فرونت وده الباك. خلينا في الفرونت هنا، عندنا من T6 لحد L1 سباينال نيرفس، دول او ثراسك ولمبر نيرفس سبلاي ذا سكين اوف ذا انتير ابدومينال وول. يبقى السكين اوف ذا انتير ابدومينال وول سبلايد فروم ذا 6 اور 7 انتركوستال او ثراسك نيرفس لحد الفيرست لمبر نيرف. طب بيسبلاي ازاي؟ يعني هم متلخبطين على بعض؟ لا، دول ماشيين ترانسفيرس وكل area of the skin supplied by specific thoracic nerve. كل area of the skin supplied by specific thoracic nerve. بنسمي الحته دي مثلا درماتوم، ودي درماتوم، ودي درماتوم. اوكي؟ يعني ايه كلمه درماتوم؟ درما يعني جلد، درماتوم يعني area of the skin، حته الجلد دي او السكين دي supplied by specific spinal nerve. سباينال نيرف معين تبقى عارفاه رقمه كام، بيسبلاي الحته دي من السكن. ولو خدنا اكزامبلز على الامبورت، على الامبورتنت درماتوم، الاريا اللي في الجاستريم هنا اللي هي عند الزيت ستيرنال جانكشن دي سبلايد باي تي 6 او تي 7، بل الجاستريك ريجن سبلايد باي تي 6 او تي 7. طيب الاهم منها الاريا اراوند امبيريكال، الاريا اراوند امبيريكال سبلايد باي سباينال نيرف نمبر 10. 10 ال area of the skin around the umbilical surrounded by T10 او thoracic nerve number 10. مهم قوي نعرف الدرماتومز بتاعت الامبيريكال. طب تحت خالص في ال iliac region او في الجراين، iliac region او جراين supplied بين بالازرق اللي هو T1. اوكي؟ يبقى ال skin of the anterior abdominal wall supplied from T6 to L1 in the form of dermatomes overlapping dermatomes. overlapping يعني في ستة ممكن تسبلاي فوق حتة تحتيها أو حتة تحت تحتيها. ومهم أوي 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 كلمة overlapping دي عشان الناس اللي بتعمل
انسيجنز او عمليات في الانتيرو ابدومينال وول ممكن بعد العمليه مباشره او بتولد سكشن سيزيريان سكشن بيقولوا قيصري، بعد العمليه مباشره ممكن يحصل ضعف في الاحساس في السكن في الحته اللي فيها الانسيجن دي. بعد فتره عشان في اوفرلابنج درماتومز، الدرماتومز بتغطي بعضها، فممكن يحصل سبلاي بالابر او اللور درماتوم. اوكي، فبعد شهرين ثلاثه الاحساس يرجع تاني في الاريا اوف ذا سكن بتاعت الانتيرير ابدومينال وول، عندنا اوفرلابنج درماتوم. اوكي، نقول تاني النيرف سبلاي اوف ذا انتيرير ابدومينال وول اهو زي ما قلنا، سبلاي اوف ذا سكن اوف ذا انتيرير ابدومينال وول سبلاي باي درماتومال او سيجمنتال اوفرلابنج درماتومال سبلاي، وزي ما قلنا الاريا اوف ذا امبليكاس سبلاي باي تي 10 والجاستريان بتي 6 والجراين بال 1. طب ايه اهميه الدرماتومز دي؟ الدليل او الايفيدنس او الكلينيكال امبورتنس اوف الدرماتومال سبلاي هو الراش اللي احنا شايفينه ده. الراش ده بتاع ايه؟ الراش ده بتاع هيربس زوستر. هيربس زوستر او بنسميه بالعربي الحزام الناري. الحزام الناري ده بيسميه يعني بيسببه الفيروس بتاع التشيكن بوكس. التشيكن بوكس اللي هو الجزيري. التشيكن بوكس فيروس بيصيب غالبا الاطفال، والفيرست انفكشن بالفيروس ده يعني لو الطفل خد التشيكن بوكس بياخدها مره واحده في حياته، لان الفيرست انفكشن بالفيروس بتعمل التشيكن بوكس هو الجزيري المائي، لان الطفل ده له حويصلات كده مليانه ميه في وشه وفي جسمه، ونبتدي نعمل لها كونزرفتيف تريتمنت كده وتخف. السكند انفكشن بالفيروس، وده بقى يعني نادرا ما بتحصل خصوصا في الكبار، السكند انفكشن بنفس الفيروس ده ما بيعملش تشيكن بوكس بقى خلاص، تشيكن بوكس ده الانسان بيتصاب بيه مره واحده بس في حياته. سكند انفكشن بيعمل حاجه اسمها هيربس زوستر. هيربس زوستر او الحزام الناري. ايه الحزام الناري ده؟ الحزام الناري عباره عن راش، راش بنلاقيه على الدرماتوم بتاعت السكن. يعني ده مثلا راش اهو ممكن يكون على تي 6 او تي 7 درماتوم ماشي مع الدرماتوم السبلاي مع الاريا دي، مع الاريا اللي سبلاي بتي 6 او بتي 7 او بتي 8 او وات ايفر. او شكل الراش اللي هو الهيربس زوستر راش ده ماشي مع التي 7. وعلى فكره الراش ده بيبقى فيري فيري بينفول، وجعه لا يعني صعب جدا، فيري بينفول لانه على النيرف. اوكي، لانه على الاند بتاعت النيرف، ففيري فيري بينفول. المريض بيبقى بيفرح، لازم يديله طبعا سترونج انرجيزك عشان يريليف البين بتاع الهيرب الزوستر. عايز اطلع من هنا بايه؟ النيرف سبلاي اوف ذا انتير ابدومينال وول فروم تي 6 تو ال 1 ان ذا فورم اوف اوفرلابنج درماتوم والامبورتنت درماتوم تي 6 ايريجاستريم تي 10 اراوند امبليكاس و L1 in the groin. اهو زي ما قلنا T7 او T6 عند الزيفويد بروسس او الجاستريان، و T10 surround the umbilicus و L1 في السوبرا بيوبيك ريجون او في الاليك ريجون او في الجروين. طيب كده خلصنا النيرف سبلاي، اتكلم على الارتيريال سبلاي اوف ذا انتير ابدومينال وول. السلايد دي مهمه، مجمعين فيها اسامي الارتريز كلها والاوريجن بتاعتهم. احنا عندنا هنتكلم دلوقتي على internal thoracic artery، بيدينا two branches supplying the anterior abdominal wall superior epigastric و muscular clinic. عندنا artery تاني اسمه external iliac artery هنشوفه مع بعض، بيدينا برضه two branches ال anterior epigastric artery و deep circumflex iliac. عندنا artery خدتهم في lower limb اللي هم superficial arteries خارجين من femoral artery، وعندنا branches طالعة من الأورطة زي ما بنسميهم الانتركوستال سبكوستال اند لمبر ارتريز. ناخد اول حاجه معانا، احنا عندنا الثوركس لما هتاخدوه ان شاء الله ده الثوراسيك كافيتي ده الابدومين. عندنا هنا ارتري انتوا خدتوه في الابر لامب اللي هو السبكليفيان ارتري اللي بيتحول بعد ما يعدي الاوتر بورد اوف ذا فيرست ريب ويغير اسمه ويسمي نفسه اكزيلاري ارتري. الانترنال ثوراسيك ارتري بقى ده اوريجينيت فروم ذا سبكليفيان. الانترنال ثوراسيك ارتري وبنسميه internal mammary artery يعني ماشي جوه الثوركس او جوه ال thoracic cavity اهو اللي هو distending behind the ribs ده نازل ورا الريبس جنب الاسترنال، فبنسميه internal thoracic artery اهو اللي انا بشاور عليه بالسهم ده الاحمر ده. هنا قطعنا الريبس فتحنا الثوراسيك كافيتي عشان نشوفه اهو internal thoracic artery. internal thoracic artery is branch of the subclavian artery بيمشي behind the ribs وبيديفايد اسم هنا اهو into two branches. One branch will descend over the rectus or behind the rectus هنا بيدستند عشان يخش الريكتس شيث بنسميه superior epigastric artery اللي وصل للإبيجاستريم. superior epigastric artery. والبرانش الثاني ماشي على الكوستال مارجن بنسميه
ماسكولو فرينيك ارك. تاني باول ارك اللي معانا سبلاينج الانتيريور ابدومينال وول اسمه ايه؟ انترنال ثوراسيك ارتري. الانترنال ثوراسيك ارتري ترمينيت بيخلص ات ذا انتيريور اوف ذا سيكس كوستال سبيس، يخلص هنا اهو قبل الكوستال مارج عند الاكسترنال جانكشن. طيب يخلص ازاي؟ يخلص ان هو بيتقسم انتو تو برانشز، واحد منهم ماشي على الكوستال مارجن سبلاينج المسل والسكين اوف ذا انتيريور ابدومينال وول بنسميه ماسكولوفرينيك. ماسكولوفرينيك وفرينيك يعني دايفرين، يعني هو كمان بيسبلاي دايفرين. التاني ماشي على بيخش الريكتا الشيس وبيدستند في الابيجاستريك ريجن فبنسميه سوبيريور لانه فوق، سوبيريور ابيجاستريك ارتري. يبقى عندنا تو ارتريز سبلاينج ذا انتيريور ابدومينال وول، التو ارتريز برانشز من الانترنال ثوراسيك ارتري اسمهم ايه؟ ماسكولوفرينيك ماشي على الكوستال مارجن، والتاني سوبير ابيجاستريك ارتري بيدستند انسايد ذا ريكتا الشيس تو سبلاي ذا ماسلز اوف ذا انتيريور ابدومينال وول. طيب السوبير ابيجاستريك ده بيقابل واحد تاني برضه ماشي معاه جاي معاه من تحت اسمه انفيريور ابيجاستريك ارتري، والانفيريور ابيجاستريك ارتري جاي من الاكسترنال الياك ارتري زي ما هنقول كمان شويه. الانفيريور ابيجاستريك ارتري بيخش الريكتا الشيس ويعمل اناستموزس مع السوبيريور ابيجاستريك ارتري، والاناستموزس دي فيري فيري امبورتنت ان هي تعتبر لينك بتوين السبكليفيان ارتري والاكسترنال الياك ارتري. يعني لو حصل ترومبس او حصل ليجن وقفل السبكليبيان ارتري يجي بلاد سبلاي منين للارتريز دي؟ تيجي من تحت الاكسترنال الياك، تعدي على الانتيريو ايبيجاستريك، تعدي في الاناستموزس على السبيريو ايبيجاستريك، وتروح على الانترنال ثوراسيك وعلى السبكليبيان. والعكس لو حصل اوبستراكشن في الاكسترنال الياك ينزل البلاد في السيم واي من الانتيريو ايبيجاستريك على الاكسترنال الياك ارتري. فالانستموزس دي very important anastomosis between the superior and inferior epigastric artery. طيب ناخد بقى inferior epigastric. عندنا هنا اللينيا قلبة في الميد لاين. اوكي؟ وهنا عندنا السيمفيسس بيوبس. ودي كده البيوبك بون اهي. اللي ماشي من البيوبك تيوبركل ده الانجواينال ليجمنت اللي انا ماشي عليه ده. وده الانتيريور سبير الياك سباين. وهنا الاكسترنال اوبليك. المصل دي هي الريكتس مصل لانها ماشيه في الميد لاين. ريكتس مصل، ريكتس مصل. اوكي نخلي بالنا ده كده الانجواينال ليجامنت، وزي ما خدته في اللور لام الارتريز بيفور ذا انجواينال ليجامنت بنسميه اكسترنال الياك ارتري هنا، وبعد ما بيعدي الانجواينال ليجامنت بيغير اسمه يسمي نفسه فيمورال ارتري. طيب اللي قدامنا بقى فوق ده above the inguinal ligament هو الاكسترنال الياك ارتري، هنا الاكسترنال الياك ارتري. طب الاكسترنال الياك ارتري اهو بيدينا برانش اللي انا ماشي عليه بالسهم ده اهو، ده اسمه انفيريور ايبيجاستريك ارتري. طب البرانش الثاني شايفين البرانش اللي انا ماشيه برده عليه الاحمر ده اهو رايح ناحيه الانتيريور سوبيريور الياك سباين، فبسميه ديب سيركمفريكس الياك. الياك رايح ناحيه الالياك سباين، ديب سيركمفريكس الياك supplying the muscles of the anterior abdominal wall. يبقى عندنا external iliac artery okay giving a branch اللي هو اول branch منه deep circumflex iliac artery supplying the skin of the anterior abdominal wall and the muscle. البرانش الثاني الاكسترنال الياك اللي عليه السهم ده اللي انا بشاور عليه ده الانفيريور ايبيجاستريك ارتري. انفيريور ايبيجاستريك ارتري passing medially وبيخش الريكتا الشيس تو انستموز وذ سبير ايبيجاستريك ارتري. اوكي الانفير ريجستريك ارتري دي معلومتين مهمين جدا. اولا هو باسنج ميديالي للفتحه دي، الفتحه دي بنسميها ايه؟ بنسميها ديب انجواينال رينج. ديب انجواينال رينج هناخدها المحاضره الجايه. والانفير ريجستريك ارتري اهو هوكس ميديال ذا ديب انجواينال رينج. المعلومه الثانيه ان الديب انجواينال ارتري سوري الانفير ريجستريك ارتري ده بيدينا برانش اهو بيدستل ناحيه البيوبيك بون، نازل على البيوبيك بون، نازل على البيوبيك بون، ده بنسميه بيوبيك برانش. بيوبيك برانش، بيوبيك برانش. طب ايه اهميه البيوبيك برانش ده؟ في بعض الهيومنز العاديين اوكي الاوبتيوريتر ارتري اللي هو خدتوه مع اللور ليم اللي هو بيدينا بيوبيك برانش، البيوبيك ارتري ده ما بيبقاش موجود والبيوبيك برانش اوف ذا انفيريور ابيجاستريك ارتري بيكبر انلارج ويعمل ارتري جديد اسمه ابنورمال اوبتيوريتر ارتري. يعني الاوبتيوريتر ارتري ده
ده الاوبتيوريتور ارتري اهو بيبقى مش موجود، والبيوبيك برانش اوف ذا انتيريور اوف جاستريك ارتري انلارجد ويحل محله ويعمل ابنورمال اوبتيوريتور ارتري. طب ايه يعني ايه المشكله؟ المشكله ان الارتري اهو اللي هو الاوبتيوريتور ارتري ابنورمال اوبتيوريتور ارتري ده لو هو انلارجد وكبير بيحصل له انجري اثناء عمليات الهيرنيال ريبير، لما الجراح يخش يصلح الهيرنيا يخلي باله من الانفيرو ابيجاستري، تمام، بس مش بياخد باله من البيوبيك برانش لانه بيبقى صغير. انما لو هو انلارج وبقى ابنورمال اوبتيريتور مي بي انجورد ديورنج الهيرنيال ريبير، فنخلي بالنا من اوبتيريتور برانش او سوري بيوبيك برانش اوف ذا انفيرو ابيجاستريك ارتري. اجين عندنا ده اسمه external iliac artery giving two branches deep circumflex iliac artery اللي هو ده رايح ناحيه الاليك سباين، سوري ناحيه الاليك سباين وتشير ان انستموزس سراوندنج الانتيريور سيفير اليك سباين. البرانش الثاني اللي هو ده هو اللي داخل على الريكتا شيت اللي هو الانفير ارجاستريك ارتري انستموز ان ذا ريكتا شيت وذا سيفير ارجاستريك ارتري. ايه اهميته؟ اولا هو هوكس ميديالي اوكي ميديالي تو ذا ديب انجوينال ريك. والحاجه الثانيه بيدينا تو برانشز، وان برانش منهم اسمه كريماستريك ارتري سبلاينج كريماستريك ماسل ذا انترنال اوبليك، والبرانش الثاني اللي قدامنا ده اهو بنسميه بيوبيك برانش. البيوبيك برانش في النورمال بوبيوليشن انستموز وذ ذا بيوبيك برانش اوف ذا اوبتيوريتور ارتري. طيب في سام نورمال بوبيوليشن برضو بنلاقي البيوبيك برانش ده انلارجد اند ريبليس ذا اوبتيوريتور ارتري ونسميه ابنورمال اوبتيوريتور. نخلي بالنا الابنورمال اوبتيوريتور مي بي انجيرد ديورنج الهيرنيال ريبير. اهو الانتيريور ديجاستريك ارتري برانش اوف ذا انترنال of the external to external iliac artery lies medial to the deep inguinal ring, so the inferior epigastric artery lies deep to the oblique inguinal hernia. هناخد الهرنيا ان شاء الله المحاضره اللي جايه. It has two branches, the pubic branch, the pubic branch anastomosed with the pubic branch of the obturator artery. قلنا في 30% of the normal population enlarged to form abnormal obturator artery. Clinical importance is related to the femoral ring and the canal, so may be injured during the hernial repair. Okay? The branch الثاني بتاع ال inferior epigastric هو the trimastric artery supplying the trimastric muscle. زي ما قلنا ان في important anastomosis between superior and inferior epigastric artery inside the rectal sheath، ودي مهمة قوي to bypass the obstruction لو حصل obstruction في subclavian artery أو حصل obstruction في external iliac artery. It's very important anastomosis between the superior and inferior epigastric artery. كده خلصنا اتنين branches deep branches جايين من فوق above the umbilicus من internal thoracic اللي هم musculoplanic والسوبر epigastric، وخدنا two arteries جايين من تحت اللي هم الانتيريور ارجاستريك والديب سيركمفلكس اليك جايين من الاكسترنال اليك ارتري. اوكي ناخد بقى سوبرفيشال ارتريز، 3 سوبرفيشال ارتريز اخدتوهم طالعين من الفيمورال ارتري. ده الفيمورال ارتري، الفيمورال ارتري جاب 3 سوبرفيشال ارتريز، واحد اسمه سوبرفيشال ارجاستريك رايح للارجاستريك ليجن، واحد رايح ناحيه الاكسترنال سوري الانتيريور سبيريك سباين فبنسميه سوبرفيشال سيركمفلكس اليك، وواحد رايح ناحيه الاكسترنال الجنتاليا فبنسميه سوبرفيشال اكسترنال بيزنتال. تاني ده الفيمورال ارتري. اوكي ده برانش طالع اهو اسندنج ابورد على الابيجاستريك فيجن فنسميه سوبرفيشال ابيجاستريك. واحد رانز لاترالي عند الانتيريور سوبر اريك سباين، ده الانتيريور سوبر اريك سباين فبنسميه سوبرفيشال سيركمفلكس ايديك، سوبرفيشال سيركمفلكس ايديك. والثيرد برانش باظت ميديالي الاكسترنال جينتاليا اللي موجوده هنا بنسميه سوبرفيشال اكسترنال بيدنتال. يبقى تاني ثري سوبرفيشال ارتريز اوف ذا فيمورال ارتري، سوبرفيشال ايجاستريك، سوبرفيشال سيركمفلكس الياك، اند سوبرفيشال اكسترنال بيدنتال. اخر ارتريز معانا سبلاينج الانتير ابدومينال وول، ده المفروض الابدومينال اورطة، ده الابدومينال اورطة. اوكي ابدومينال اورطة بيطلع منه حاجه اسمها لامبر ارتريز وبيطلع منه انتركوستال ارتريز، بيطلعوا على البوز سايد كده. فعندنا ال 10 وال 11 ورقم 12 ثوراسيك بنسميه انتركوستال ارتري، معانا كمان الفيرست لامبر ارتري. فاللاترال ارتريز دي سبلاينج برضو ال انتيريور ابدومينال وول. اجين بلاد سبلاي اوف ذا انتيريور ابدومينال وول، قلنا الارتري ده اسمه ايه؟ يس انترنال ثوراسيك ارتري ديفايد انتو كام ارتري؟
اتنين، واحد ماشي على الكوستال مارجن بنسميه ماسكولو فرينيك، واحد بستند داون عشان يخش في الريكتال تيش نسميه سوبير ايبيجاستريك ارتري. طب الانترنال ثوراسيك طالع منين؟ طالع من الساب بيبيان ارتري. بيلو عندنا الاكسترنال الياك ارتري، الاكسترنال الياك ارتري بيدينا تو برانشز، وان برانش استند ان ذا ريكتس شيث بنسميه انفير ايبيجاستريك ارتري، والبرانش الثاني اهو اللي بنسميه رايح ديب سيركمفليكس الياك، رايح ناحيه الالياك سباين، انتيريور سوبر الياك سباين. عندنا 3 سوبرفيشال ارتريز اوف ذا فيمورال ارتري اللي رايح استندنج ابورد، ده بنسميه سوبرفيشال ايبيجاستريك، واللي رانز لاترالي بنسميه سوبرفيشال سيركمفليكس الياك، واللي رانز ميديالي بنسميه سوبرفيشال اكسترنال بريزنتال. ده كده ملخص الارتيريال بلاد سبلاي اوف ذا انتيريور ابدومينال اور. What about the venous drainage؟ ال venous drainage of the anterior abdominal wall مقسوم جزئين، deep veins وال deep veins دي following ال arteries اللي قلناهم من شوية. في superficial veins بقى اللي هم موجودين superficially في ال scan of the anterior abdominal wall. Superficial veins دول بيدرين into three sites. الأول حابة أقول لكم إن الأمبيريكاس دي بنسميها water shed point of the abdomen. water shed يعني نقطة تحول. water shed point نقطة تحول في الأبدومين. ليه نقطة تحول؟ لأن above the umbilicus ال blood supply وال venous drainage وال lymphatic drainage بيأستند upward، بيأستند upward. below the umbilicus ال arterial supply ال venous drainage ال lymphatics بتستند downward. عشان كده بنسمي ال umbilicus water shed point، water shed point of the abdomen نقطة تحول الأبدومين. طيب superiorly superficial veins هتروح فين؟ هتروح تعمل فين اسمه الفين اللي قدامنا ده اهو، سميه lateral thoracic vein. وال lateral thoracic vein superficial vein end in the axillary vein. اوكي؟ طيب inferiorly بقى superficial veins هتعمل ايه؟ هت end into the great saphenous vein. وانتوا خدتوا ال great saphenous vein receive superficial veins اللي قلناهم شويه ماشيين مع superficial arteries، وهو نفسه ال great saphenous end in the femoral vein. اوكي؟ طيب ميديالي السوبرفيشال فين هتخلص في حاجه اسمها بارا امبيليكال فين، والبارا امبيليكال فين هتخلص في البورتال فين، وهناخد ان شاء الله ان ديتيلز مع البورتال فين. اوكي يبقى كده عندنا سوبرفيشال فينز عملت ثلاثه جروبس. سوبرفيشال فين اباف ذا امبيليكاس تعمل لاترال ثوراسيك فين، لاترال ثوراسيك فين اللي خلصان في الاكزيلاري فين. طيب سوبرفيشال فينز في لوز امبيليكاس عملت سوبرفيشال ايبيجاستريك فينز اللي بيخلصوا في الجريد سافينس فين اللي هيخلص في الفيمورال فين. هنا بقى في فين مهم جدا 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 اللي بنسميه سراكو ايبيجاستريك فين. سراكو ايبيجاستريك فين، السراكو ايبيجاستريك فين ده كونكشن بين اللاترال ثوراسيك فين فوق والسوبرفيشال ايبيجاستريك فين اللي هو واحد من السوبرفيشال ايبيجاستريك فينز اللي بيخلصوا في الجريد سافينس فين. طب ايه اهميه بقى السراكو ايبيجاستريك فين؟ فكرة الانستموز اللي قلناها بين superior and inferior epigastric arteries، الانستموز دي كانت بتعمل ايه؟ كانت بتباي باس الاوبستراكشن. لو حصل اوبستراكشن في السبكليفيان فين البلاد كان باس ثرو ذيس انستموز من فوق، لو حصل اوبستراكشن تحت البلاد كان باس ثرو ذيس انستموز ويوصل من السبكليفيان فين عشان الاوبستراكشن اللي حصل في الاكسترنال ايديا فين ويوصل له بلاد عن طريق الانفيريور epigastric arteries. نفس الفكره بالظبط، السراكو ايبيجاستريك فين، السراكو ايبيجاستريك فين بين اللاترال ثوراسيك والايبيجاستريك او سوبرفيشال ايبيجاستريك فين، هو برضو الفين ده هو كان باي باس الاوبستراكشن. لو حصل اوبستراكشن في الاكزيلاري فين يكان درين ثرو ذا سوبرفيشال ايبيجاستريك فين، ولو حصل اوبستراكشن في الجريد سافينس فين البلاد او الفينس درينج كان باس ثرو ذا لاترال ثوراسيك ثرو ذا اكزيلاري فين. اتس فيري فيري امبورتنت عشان ال obstruction of both axillary or great saphenous or femoral vein. Okay. البارا امبيليكال فينز دول بيخلصوا في حاجه اسمها الامبيليكال فينز والبورتال فين، والبورتال فين لو حصل فيه congestion بيريتيرن البلاد، بيرجع البلاد تاني على هذه الفينز ويعمل شكل حاجه بنسميها كابوت ميلوزا او راس الساحره بالمنظر ده كده في الانتيرو ابدومينال وول، وهناخد السلايد دي ان ديتيلز تاني مع البلاد سبلاي او مع البورتال فين. تاني نقول الـ venous drainage of the anterior abdominal wall
deep we superficial. Okay, the deep follows the artery, we superficial passes with the superficial veins divided into three sets: axillary vein above through the lateral thoracic vein, we great saphenous and femoral vein below through superficial epigastric vein, والconnection between both through the thoraco epigastric vein. مهم جدا الفين ده نحفظه كويس قوي. thoraco epigastric vein ده connection between lateral thoracic and superficial epigastric, وده كان باي باس الاوبستراكشن. لو اتقفل الاكزيلري او الفيمورال كان باي باس اوبستراكشن اوف ذيس فين. طيب اخر اوبجكتيف معانا النهارده هو الليمف درينج او الليمفاتكس اوف ذا انتيرير ابدومينال وول. زي ما قلنا من شويه ادي الامبليكس اللي هي ووتر شيد بوينت او نقطه التحول بتاعتنا اباف ذا امبليكس. الليمفاتكس برضو كان باي باس او تطلع اسندنج ابورد عشان تخلص في الاكزيلري ليمف نود او البيكترال جروب اوف ذا اكزيلري ليمف نود. بيلوز امبليكس تنزل لتحت زي ما اتفقنا ووتر شيد بوينت ننزل لتحت ونخلص في السوبرفيشال انجوينال ليمف نود. سو ذا ليمفاتكس اوف ذا انتيرير ابدومينال وول سوبرفيشال اند دي سوبرفيشال اند دي سوبرفيشال ليمفاتكس اوف ذا سكان باسنج اباف ذا امبليكس ابورد تو ذا axillary or pectoral group of the axillary lymph node. Below the umbilicus, passing downward to the inguinal lymph node. So what about the deep lymphatics? The deep lymphatics following the deep structure. يعني مثلا, the deep structure هنا تباص medially with drain في lymph nodes اللي جنب الاسترنم اللي بنسميهم parasternal lymph node اللي ماشيين around the internal thoracic فممكن نسميهم internal thoracic lymph node. Okay? Following the artery. بيرو هنفولو برضو ذا ارتري اللي هو الاكسترنال اريا ارتري عشان نوصل للفيمورال او البارا او الفيمورال. Again, the lymphatics قسمناها superficial and deep lymphatics. Superficial lymphatics above the umbilicus in the watershed point directed upward the exterior direction to end in the pectoral group of the axillary lymph node. بيرو had descended downward in the inferior direction to end into the superficial inguinal lymph node. The deep lymphatics follows the deep arteries. Follows the deep artery. So, above the umbilical, following the internal thoracic artery to end in the parasternal or internal thoracic lymph node. Okay? In the lumbar region, passing in the abdominal aorta, we in the lower or below the umbilicus, following the arteries to the external iliac artery or external iliac lymph node. Okay? كده النهارده اتكلمنا على البوني والسيرفس لاند ماركس تأثير abdominal wall. اتكلمنا على الناين region وقسمناهم before. Two vertical and two horizontal lines وكلمنا عليهم. ونستاش ابدا الترانسفيرال بليد فيري فيري امبورتنت. وصفنا اللايرز بتاعت الانتيرير ابدومينال وول اتكلمنا عنهم ان ديتيل. اتكلمنا عن المسلز اللي عامله الانتيرير ابدومينال وول. اتكلمنا عن الانجوينال ليجمنت اللي هو اللور ثري بوردر اوف ذا اكسترنال اوبليك ابنيروزس. اتكلمنا على البلاد سبلاي والفينس درينج والنيرف سبلاي والليمفاتيك درينج في الانتيرير ابدومينال وول. ثانك يو.